أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صلى الله على سيدنا ومولانا محمد صلى الله على سيدنا ومولانا محمد صلى الله على سيدنا ومولانا محمد. يا الله يا أحد يا واحد يا معبود يا جواد يا بصير يا كريم يا وهاب يا ذا الطويل يا غني يا مغني يا فتاح يا رزاق يا عليم يا حكيم يا حي يا قيوم يا رحمن يا رحيم يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام. يا حنان يا منان أغفر منك بنفعة خير تغني من سواك إن تستمتع فقد جاءكم وإنا فتحنا لك فتحا مبينا نصر من الله قريب. اللهم يا غني يا حميد يا مبدي يا معيد يا ودود يا ذا العرش المجيد يا فعال لما يريد اكفني بحلالك عمامك وأغنني من فضلك عمن سواك واحفظني بما حفظت بذكر بما نصرت برسولا إنك على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين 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 وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. أستغفر الله إن الله غفور رحيم أستغفر الله إن الله غفور رحيم أستغفر الله الذي لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. আপনার নাম কি বলছিলেন? জহুর খান। আর বাবার নাম? আপনার সমস্যাটা কি কি হয় আবার একটু বলেন, আমার এই মুহূর্তে বলেন তাড়াতাড়ি। আপনার সমস্যা কি কি হয় একটু বলেন, আমারে উল্লেখ করেন। মাথার মধ্যে জিম ধরে থাকে, জ্বালায় জ্বালায় আসে, আর রাত্রে চোখ বুঝে ঘুমতে চোখ বুঝলে এবারে ঘুমার চেষ্টা করি, দেখি বিভিন্ন কিছু গরু দেখি, পাড়া প্রতিবেশী দেখি, গরু জবা করা দেখি, আবার কিছু খাওয়া দেখি, এইগুলো মানে আমার তো দেখি, কিন্তু চোখ বুঝতে বুঝতে পারি না। ঠিক আছে। আল্লাহ তোমার নামের গুণে খাতিরা তোমার বন্ধু রসুল্লাহ সকল নবী গুণের রসুল্লাহ সাহাবী তবে তবে হিনাইন মুজাহিদিন মুসলিম বরকতুল্লাহ খালিদ জিনান মদুরা হাজাম ওয়ান দেশের তার মধ্যে 300 শাহজাহান সাল্লাল্লাহু রসুল্লাহ তুমি তোমার বান্দা জহুর খায় রে আল্লাহ, জিন এবং জাদুর দুশমনী থেকে তুমি হেফাজত করো, জিন এবং জাদুর অনিষ্ট থেকে তুমি রক্ষা করো। ওয়া সাল্লাল্লাহু তাআলা আলা খাইরিল মুহাম্মাদ ওয়া আলা আলিহি ওয়া সাহবিহি।